پاماله و تاتارٚ غرصان، قسمتٚ سومٚنه. تاتار خوابٚ جا دپرکسته، خط و طلایَ بیده تازه خوابٚ جا ویریشته بود، کره همدیگره ولیشتیدی. کی تاتار بومو بوگفت: شیمه شکمٚ خاشه قربان، اگر شمره ویشتایه بأیید. بعد فندرسته دورانه بیدینه چی پیدا کونه. اشأنه بأورد، همه جوره شیر و غذا، همه چی فده بوخوره. ده بوگفته راه دکفید. تاتار دوباره بومو خو نقلٚ سر، خو غرصانٚ سر. امی چشمان اگر دروشته، امی گوشان اگر پیله دانه‌یه، همش قشنگی دیدنٚ شینه. شکسپیر حیوانٚ جا چی گه؟ گه هر حیوانی، هر حیوانی رحمَ شنأسه. بعد خوره گه من کی مثلاً اینسانم، رحمَ نشنأسم، پس من حیوان نییم. بیدین چی مقام دهه حیوانه. پیچه بیشتر، پیچه خیلی بیشتر. پیچه هیچ زمات خبرکشی نوکونه. چون پدر سگ نییه. سگ پدری نأنه. آدم فروشی نوکونه. هرچی انه فده. هرچی انه فده. سعدی هم دأنه. کلینوشٚ میأن، کلینوش ایتأ نقله. گده گربانیت. من هسه با اجازه‌یٚ نویسنده خوأیم بگم پیچاییت. پیچاییت. هسه بأیید بیشیم بقیه‌یٚ جاپایانٚ سر، یعنی هو پامالانٚ سر، تا باز شمره نیشان بدم. و جاپایان خیلی نقل دأریده، خیلی حکایت دأریده، خیلی قصه دأریده. ان عارفٚ شینه، صبا شینه، ان بهاری شینه، ان فردینٚ شینه. ایه بوم و خانقاه ملک مطیعی بهروز و همایونٚ مره. ایتأ بیژنه. ایتأ ساعدیه با خو تئاترٚ جغلان. ایتأ بیضاییه، رادیه، گیلکه امی مأنستن. شوخی کونم، فارس و گیلک چیه؟ پیچه باید بون. ایتأ بیک ایمانوردیه. عشقٚ امی جغلان بو، غربتٚ جا بمرد. فردین از غربت بدترٚ جا. خط بوگفت، او رنگی رنگی جاپایان کی هتو خوره سوسو زنی، نقاشانٚ شین نییه؟ بعد اوشأن کی خوره صدا خوره رنگ رنگ کونه. تاتارٚ چشم اشک دکفت. بوگفته بوگو زأی. خط هتو آرناموسٚ مره وأورسه شعر و آهنگٚ شینه؟ تاتار دس بکشه خو چومه کی مگر بیخود من تره دوست دأرم کی تی پوشتٚ پوشت آریه. انه همیشه قشنگی شین بومی. موسیقی و شعر و چی و چی شین. نقلٚ شین. ایتأ مرحوم بروجردی جاپا نییه؟ طلا بوگفت. آفرین، خوب یاد بیگیفتی، پئرشی بی. ایتأ هدایته، ان نیما شینه، ایتأ اخوانه. زنأکأنٚ جاپا ننه؟ چره نمأنه؟ ایه ده سانسور کار نوکونه زأی، بیه. اها، ان فروغه، ان قمره، ان غزالٚ شینه، ایتأ دلکشٚ شینه، پورانٚ شینه، مرضیه شینه. همه ایسه‌دی، همه، همه ایسه‌دی. ایتأ چی؟ ایتأ بس، ان نیگهدارٚ هنرمندأن بو. ایتأ خالقیه، معروفیه، محجوبیه. اونم اویتأ محجوبیه. انه بیدینید شازده زلیه. اونم آشورپوره. آشورپور کی خنده، شمره خیلی قشنگ خنده. آشورپوره. اونم بنانه. بیشیم ده. بیشیم امره جغلان دعوت بیگیفته‌ده. مجبوریم بیشیم بخور و بودو. بأیید زأکأن ده، باید بیشیم ولایت. امی رافا ایساده. بعد ده ایمشبه ره گده قلندر بیخواب و بیداره و شب درازه، یعنی ا طرفی گده. ده شب درازه و قلندر بیدار و بیخواب. امی قسمت سوم نقلم با ایتأ قصه مره تمانه بو. ده شب به همه‌یٚ شوما خوش تا امی قصه‌یٚ بعدی. بأیید زأکأن، بأیید. بیا ده خط، طلا. دأنم شمره خیلی قشنگی دأره، ولی باید بیشیم به خانه. باید بیشیم، جغلان منتظره ده. جغلان امی رافا ایساده. بیشیم. شب بخیر همه‌یٚ زأکأن، همه‌یٚ پیچایأن.